دروت و درہبات ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتن۔ مرچی ما سیاہگ، آب و دری آب، دری گالانی باروا گپ و تران کنیں۔ چیا کہ نوکیں باوستے چست بوتہ۔ انوگیں وہدا بازیں مئے زانتکاریں واجہ انت کہ آ بلوچی زبان ءِ ہاترا و بلوچی سیاہگ ءِ ہاترا و بلوچی آبانی باروا جہد کنگا انت و نوکیں رہبند، نوکیں آب بلوچی سیاہگ ءِ توکا ہوار کنگا انت کہ آ ہمے درور ءَ دیاں کہ ما واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءَ نوکاز کنگا ایں۔ من نزاناں چونیں نوکازے۔ نوں ما کائیں ہمے باروا۔ اولی گپ ایش انت کہ اپسلا یونیورسٹی ءِ کہ سیاہگے جوڑ بوتہ، آیاں سید ءِ نام ءِ سرا، ہما رہبند ءِ نام ءِ سرا نوکیں رہبندے جوڑ کتگ کہ آ سید ءِ رہبند ءَ، واجہ سید ہاشمی ءِ رہبند ءَ ہچ ہمگرنچی یے نیست انت، بلکیں آیاں ہمے سیاہگ نزور کنگ ءِ ہاترا یا اشی ءِ دیما دارگ ءِ ہاترا وتی اے سیاہگ اڈ کتہ یا و دگہ واہگے و دگہ مقصدے، بلے اے جست چماہاں چہ کنگ بہ بی۔ بلے اولی گپ کہ آہاں واجہ سید نام گپتہ، پمے ہاترا ما اے دوئیں گپاں جناں، وتی راج ءَ سرپد کناں کہ اے پہ بلوچ راج ءِ زبان ءِ ہاترا یک پندلے سازگ بوتہ۔ اولی گپ اش انت کہ باز مردم گوشی کہ واجہ سید ءِ رہبند، واجہ ہاں سید ءَ ایوکا اے رہبند اڈ نہ کتہ، واجہ سید ہاشمی ءَ، دلگوش بکنے جوانی ءَ کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ ایوکا اے رہبند، اے آب ردبند نہ داتگاں، بلکیں اے آبانی و اے رہبند ءِ ہاترا دو دیوان ٹہینگ بوتہ۔ اولی دیوان 1953 ءَ سرچمگ ءَ بلدکارانی دیوان ءَ سئے آب ایر کنگ بوتگ کہ آہاں گوشاں سرینوک، کہ بلوچی زبان ءِ توکا کہ ہما آبانی، گالانی تواراں، توارینکانی پسوان دیاں، آ، آ، ای، او کہ ہمزہ ایں۔ اے سرچمگ ءِ دیوان ءَ کہ درہیں بلوچستان ءِ زانتکار، کواس اے دیوان ءَ ہور بوتگ انت و اے آ، اے، او سرینوک منوک بوتگ انت۔ دومی دیوان 1955 ءَ مگسی ہاؤس کراچی ءَ بوتگ۔ دوئیں دیوان ہم کراچی ءَ بوتگ انت۔ ایشی تہا ہم بلوچی زبان ءِ سرا گپ و تران بوتہ، سیاہگ و آبانی باروا۔ چہ گپ و تران ءَ چہ بعد ایں کہ آ گیش واسطہ کارمرز بی و ایدگہ آب و رہبند باروا گپ و تران کنگ بوتہ کہ اودا درہیں بلوچستان ءِ زانتکاریں لبزانت، شاعر، زبان زانت ہور بوتگ انت و 1955 ءَ واجہ مگسی ہاؤس ءَ اے دیوان بوتہ۔ چشی ءَ چہ رند واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بلوچی راستیں سیاہگ ردبند داتگ و ہمے آب گچین کنگ بوتگاں، 25 آباں و آدگہ آ، اے، او یا آدگہ شد، اوشت، پہ سرینوک و توارینکانی ہاترا ردبند داتگ و اے سیاہگ جوان کرتگاں، ہما توارینکانی حساب ءَ مئے بلوچی آب 25 آں، ہمے آباں کہ پدا گال باں، گپتار باں، و پدا ہما نبشتانکی رہبند ءَ تو وتی گپ و تران، وتی گالوار ءَ نبشتہ کت کنے۔ یعنی آ کجام گالوار بہ بی، ہمے 25یں آباں ہر کس وتی گالوار ءِ توار ءَ نبشتہ کت کنت۔ انچو کہ ما پیسری یک تواربندے ہم توکا گوشتگ ءَ کہ آ دیوان ءَ درہیں مردم، درہیں زانتکار، درہیں ہستی موجود بیتگ انت و اے چیز منگ بیتگ انت۔ و واجہ مولانا خیر محمد ندوی، اے گپ ہم ما پیسرا کتگ، بلکیں شما اشکتہ دومی تواربند ءَ کہ آ وتی کتاب بلوچی معلم، تاک نمبر 15 ءَ نبشتہ کن کہ بلوچی توارینکانی آب 25 آں، آئی چیز ءَ منی۔ آئی ءَ وت پرچہ کارمرز نہ کتگاں، اے وت یک جستے کہ انوگیں وہد ءَ مئے تہا نہ ایں، اللہ آئی ءَ گلباگ ءَ بکنات۔ بلے آئی ءَ اے چیز منتگ کہ بلوچی توارینکانی آب 25 انت و ہمے آب واجہ سید ظہور شاہ ءَ نبشتہ کتگ و ردبند داتگ و مرچی بلوچی سیاہگ یکے گوشی نزور ایں، من گوشاں نزور نہ ایں۔ چیا گڑا نزوری ہمائی جند ءِ عقل ءِ توکا ہستیں، آئی زانت ءِ توکا ہستیں۔ سیاہگ ءَ ہچ میار نیستیں، آباں ہچ میار نیستیں۔ اگاں کمان گوں تیران نہ با، گڑا میار باسکانیگیں۔ ہمے ہاترا اگاں ما اے سیاہگ ءَ نبشتانکی رہبند ءَ باز، مئے واجہ، مئے کماش، مئے زانتکار گوشاں کہ سک گران ایں، بلے من گوشاں سک آسان ایں۔ اے سیاہگ رواج گپتگ و ہنو اے 50 60 سال ایں کہ روان انت، ہمے سیاہگ ءَ مردم نبشتہ کنگ ءَ آیاں۔ ہنو اے نوکیں سیاہگ در اتکا، ایشاں آ، اے، او، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ اے منتگیں کہ دیوان ءَ مئے زانتکاریں ہستیاں، مئے زبان زانتاں منگ بیتگ انت و بغیر اے آباں بلوچی توارینک سرجم نہ باں، پورا نہ باں، آہاں ہستیں دور داتگاں۔ چشی ءَ چہ زانگ بیت کہ آ زبان ءِ و ہمے رہبند ءِ دیما یک بلاہیں دیوالے ایر کنگ بوتہ، بلے راستی و تچکی مدام سوبمند بیت و واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند چہ درہیں نوکیں رہبنداں بگر یا ہرچی یک دگہ رہبندے اڈ کتہ، چہ درستاں جوانتر و شرتریں رہبند بلوچی ءِ ہمش انت و چہ رہبند ءَ و جوانتریں رہبند نہ کسے اڈ کت کن، نہ کسے اڈ کتہ۔ نوں ما کائیں دری آب و دری گال، اے دو انت۔ آب ہما کہ تئی توارینکانی توارا دینت و ہمے آب وہدے کہ یکجاہ بنت، گال جوڑ بنت، پدا گالرد و گپتار بنت، زبانی ءِ شکل ءَ کاینت۔ و ہمے پیما ہمک راجانی زبان و آیانی گٹ و گلوانی توارینک جتا جتا انت۔ ہرچ یک راجے ءَ وتی توارینکانی حساب ءَ وتی سیاہگ ءِ آب زرتگ و وتی رہبندش رد و بند داتگ انت۔ آ وتی حساب ءَ وتی سیاہگی آباں، وتی توارینکانی آباں پہ وتی گالاں کارمرز کن انت۔ ہمے آباں آ یکجاہ کن انت و گالاں نبشتہ کن انت و ہمے گال یکجاہ بنت و زبان ءِ دروشم ءَ کاینت۔ و ہمک راج وتی زبان ءَ وت پلگاریت، وتی زبان ءِ آب و گالاں وت کارمرز کنت و پہریزیت، چیا کہ ہمے آب و ہمے گال زبانانی مڈی و پجار انت۔ باید انت ما وتی آباں کارمرز بکنیں، وتی زگریں گالاں کارمرز بکنیں، وتی زبان ءَ ہم بہ پلگاریں، بلے وہدے کہ درآمدیں آب و درآمدیں گال مئے زبان ءَ جاہ کن انت، مئے زبان روچ پہ روچ نزور بوان بیت۔ ہمینچو درآمدیں گال مئے زبان ءَ ہوار بوان بیت، مئے بلوچی ءِ جند ءِ زگریں گال گار و بیگواہ بوان بنت۔ درآمدیں گالانی آیگ ءِ سوب مئے ایرجیگی انت کہ ما درآمدانی یا درآمدیں راجانی ایرجیگ انت۔ راجانی و درآمدیں راجانی زبانانی وانگجاہاں وانگا ایں، ہمایانی بازیں گالے ما پہ زانت یا نازانتی وتی زبان ءَ ہوار کنیں کہ آستہ آستہ آ مئے زبان ءِ تہا رواج گرنت کہ اے پہ مئے زبان ءَ سک تاوان انت۔ باید انت کہ پہ زانت ما وتی زبان ءَ درآمدیں گال ہوار مکنین و وتی زبان ءَ وت تاوان مدین و وتی زبان ءَ گاجیل وت مکنیں۔ دگہ مئے بلوچی زبان ءِ وتی توارینکانی آب، ہنچو کہ ما پیسرا گوشتگ کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ رد بند داتگ انت، آ آب 25 انت۔ چیشان ابید بلوچی ءِ تہا ہرچ آبے نبشتہ کنگ بیت، آ دری آب گوشگ بنت۔ آیانی توارینکاں ما بلوچ چہ وتی گٹ و گلواں کشت نہ کنیں۔ پمے ہاترا ما وتی جند ءِ توارینکانی آباں پہ وتی زبان ءِ گالاں کارمرز بکنیں کہ مئے زبان ءِ گالوار ساپ و پلگار و شیرکن بیت۔ انچوش کہ مئے سیاہگ و رہبند ءِ آب انت، ہمے پیما درآمدیں گال انت کہ مئے زبان ءِ تہا آیگا انت۔ درآمدیں گالانی ہور کنگ ءَ مئے زبان ءِ شیرکنی روت، مئے زبان گاجیل بیت۔ چوش کہ باز مردم بلے جاہ ءَ ہما اردو ءِ اچھا ءَ کاری، وہدے کہ مارا بلے ہستیں، گڑا ما اچھا ءَ چیا کاریں؟ و لوگ و گس ءِ جاہ ءَ ما ہونا یا گھر، پارسی ءِ ہونا یا اردو ءِ گھر ءَ باز مردم گوشی، ما وتی گھر ءَ رواں۔ ہیک جاگہ ءَ انڈا، میتگ ءِ جاگہ ءَ باز مردم ہنو گوشن کہ روستا، کہ پارسی ءِ، مارا میتگ ہستیں، مئے میتگ۔ باید انت کہ ما وتی میتگ ءِ جاہ ءَ پارسی ءِ روستا ءَ کارمرز مہ کنیں، یا گھوڑا ءِ جاہ ءَ کہ اردو ایں گھوڑا، آئی جاہ ءَ اسپ بگوشیں کہ مارا اسپ ہستیں۔ نوں ما دگ و شہدگ ءِ جاگہ ہم روڈ، گلی ءِ جاگہ ءَ ما وتی دمک ءَ کارمرز بکنیں۔ استعمال جاہ ءَ انچو کہ مارا کارمرز ہستیں، در مثال جاگہ درور و ہمے پیما بازیں مئے گالاں کہ ما گوشنش اردواں یا پارسیاں وتی زبان توکا کاریں، بایدیں کہ آ زبان، آ گال ما وتی دست وت یا زانت وت میاریں، بلکیں وتی بلوچی زبان ءِ ہما وتی شیرکنی و بلوچی توارینکانی حسابا و بلوچی گالاں وتیگاں وت کارمرز بکنیں۔ و ہمے پیما دگہ صدانی حسابا درآمدیں گال انت کہ ما اش گوشیں، نبشتہ کنیں کہ اے درآمدیں گالان جاہا مارا وتا گال ہستیں، بلے ما اے درآمدیں گالاں کارمرز کنگا ایں، باید انت کہ اے درآمدیں گالاں ما کارمرز مکنیں۔ اگاں جاہے مارا وتی بلوچی زگریں گال دست نہ کپیت و نہ رسیت و ناکام و لاچاری ءَ درآمدیں گالے ٹٹ ءِ تہا کنیں، نبشتہ کنیں، آ جدا گپے، بلے مئے وتی گال ہست، ما اچھا و بیٹو، ہونا و گھر و بیگم و ہانم و مادر و بیٹا بگوشیں، چک ءِ جاگہ بیٹا بگوشیں یا نبشتہ بکنیں، اے گال مئے زبان ءَ ہوادگ کننت۔ مئے زبان ءِ شیرکنی ءَ گار و بیگواہ کننت۔ مئے زبان درآمدیں زبانانی تہا چیر تری۔ ادا بایدیں پہ تپاکی ما واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءَ وتی بکنیں و ہمائی ءِ راست و تچکیں رہبند ءَ وتی بکنیں کہ اے رہبند مارا چہ درآمدیں آب و درآمدیں گالاں رکینیت۔ مئے زبان ساپ و پلگار بیت۔ مارا، شمارا سیاہگی رہبندے نام ءَ بیت و مارا درآمدے بے سیاہگی و بے رہبندی ءِ شگان ءَ نہ جنت کہ شما تنیگہ وتی سیاہگ ءُ رہبند ءِ سرا تپاک نہ کتگ۔ اے باروا مارا ءُ شمارا جہد کنگی انت، ہمے رہبند ءِ سرا تپاک کنگ لوٹیت کہ مئے زبان ءِ لوٹ ہمش انت۔ اگاں ناں مئے زبان ءَ باز تاوان رسیت، چیا کہ یکے درآمدیں آبانی کارمرزی انت کہ مئے زبان گاجیل ءُ ہوادگ بیت، دومی درآمدیں گال انت کہ مئے زبان ءِ گالاں بیگواہ کن انت۔ مئے بازیں ادیب ءُ زانتکارے ہمے گوشنت کہ اے سیاہگ ءِ تہا نزوری ہست، اگاں نزوری ہست، نزوریاں شون بدیت، ناں کہ ہمے آب کہ ہنو در کنگ بوتگاں، بلوچی سیاہگ ءِ توکا اپسلا یونیورسٹی ءِ ہما سیاہگ انت کہ آہاں آ، اے، او در کتا۔ منی ہیالا وہدے کہ آ، اے، او آں کہ در بکنے، گڑا استیں آ توارینکانی حساباں دات نہ کناں یا اے نزاناں کہ آہاں ما ونتگ ءَ گرامر، بلے آہانی سیاہگ ءَ ہچ بلوچی توارینکانی یا بلوچی زبان ءِ ہچ درد ءَ نہ وارتیں۔ اپسلا یونیورسٹی ءِ سیاہگ ہرچ کجام زانتکار، ہرچ کجام زبان زانت آئی ءَ بوانیت، عام کسانیں چکے آئی ءَ بوانی، آ زانت کہ ایشی تہا نزوری ءَ پریں۔ اے سیاہگ بلوچی گالواراں، توارینکاں سرجمی ءَ ہچ پر کت نہ کنت ءُ اے رہبند ردیں رہبندے۔ من نزاناں کہ مئے زانتکاریں واجکار درست رسانکدر ءِ توکا وتی ویڈیو، وتی تامر پر کتگ انت کہ سیاہگ ءَ 5 سال ءَ کارمرز بکنے، بچارتی، بلے آہاں نہ گوشتگ کہ چونی بچارے، نبشتہ بکنے، کجام رہبند ءَ نبشتہ بکنے کہ توارینکانی آ، اے، او شما کہ دور داتگاں، زانتکاراں کہ ما کجام توارینکانی حساب ءَ لکھیں؟ آ توارینک یا ءَ بجنے سیادی ءَ منا، اگاں تو زبرے بجنے آ منا بی، اگاں مثلاً یا ءَ بجنے منی بی، منا، منی، منے گڑا چون نبشتہ کنے؟ واسطہ چون نبشتہ کنے؟ جنے چون نبشتہ کنے؟ یعنی اے زیر لوٹ انت۔ اے زیر ءَ نہ جنے یا ایشی ءَ پورا کت نہ کن۔ اے اولی نزوری ایں کہ آہانی سیاہگ ءِ توکا اپسلا یونیورسٹی ءِ سیاہگ ءِ تہا ہست ایں۔ زیادہ ما آ باروا نہ گوشاں، بلے ما وتی سیاہگ ءِ باروا واجہ سید رہبند ءِ باروا اے گوشاں کہ جوانتریں رہبندیں۔ ءُ ما ہاں اے گپ ءَ ہم زاناں کہ ہچ زبان ءُ لبزانکے نیست کہ آئی ءَ دری گال ءُ لبز مان مہ بیت۔ ہمک زباناں چہ وتی ہمساہگیں زباناں لہتے گال سوگات رستہ، بلے راجے لوٹی کہ وتی زبان ءَ ساپ ءُ پلگار بکنت، گڑا دری گالاں کارمرز مہ کنت۔ جہد بکنت کہ وتی زبان ءِ گار ءُ بیگواہیں گالاں شوہاز بکنت ءُ وتی زبان ءَ رواج بدنت۔ بلوچ راج ءِ مہلوک مدام گوں وتی زبان ءَ، وتی دود ءُ ربیدگاں ایماندار بوتگاں، اگاں ناں گڑا دژمناں دیری مئے زبان گاری ءِ سیمسراں برتگ ات۔ بلے مئے راج ءِ زبان دوستی انت کہ مئے لبزانک روچ پہ روچ دیما روان انت، مئے کماش ءُ زانتکاریں زبان ءِ، زبان زانت، زانتکاریں ہستی زبان ءِ پہازگ ءِ جہدا انت۔ مئے کاروان دیما پہ منزل ءَ گام جنان انت۔ زبان وتی راہ ءَ وت گیش گیوار کنت، دری گالاں وت در کنت۔ اگاں کسے وت دری گالاں کاریت، بلوچی زبان ءَ ہوار کنت، گڑا بزاں اسپیتیں گد ءِ سرا سہریں پچے ءِ جوڑ دیگ بیت ءُ لبگے جنگ بیت کہ آ اسپیتیں گد بڈول بیت ءُ دری گالاں ہوار کنگ پہ بلوچی زبان ءَ تاوان انت۔ ہمے پیما اپسلا یونیورسٹی ءِ یا ایدگہ رہبنداں اے ہما اسپیتیں گد ءِ سرا دگہ لبگ جنگ انت۔ سید رہبند تچک انت، بس تپاکی لوٹی۔ ہنوگیں وہد ءَ مئے زبان ءِ آزمانکی نوکیں دروشم باز دیما روگا انت۔ باز جوانیں وڑے ءَ نبشتہ کار، ندکار ءُ آزمانکار نبشتانکی رد ءُ بنداں رہبندی دروشم ءَ گیش گیوار کنان انت۔ مئے بلوچی آزمان